দ্বিতীয় শ্রেণীর ছাত্র মোহাম্মদ নীল ও তৃতীয় শ্রেণীর ছাত্র মোহাম্মদ রামিন। وعليكم السلام. كيف حالك؟ الحمد لله أنا بخير. أنت؟ الحمد لله أنا بخير. ما اسمك؟ اسمي نيل. وأنت؟ اسمي رامي. ما اسم أبوك؟ اسم أبي خير الإسلام. وأنت؟ اسم أبي شعر الإسلام. ماذا تعمل؟ أنا تلميذ. وأنت؟ أنا تلميذ. أين تذهب؟ أذهب إلى المدرسة. وأنت؟ أذهب إلى المدرسة. أين تدرس؟ أدرس في المدرسة أوليب الإسلامية كادر مدرسة. وأنت؟ أدرس في المدرسة أوليب الإسلامية كادر مدرسة. أي صف تدرس؟ أدرس في الصف الثاني. وأنت؟ أدرس في الصف الثالث. من أين أنت؟ أنا من أبورغة. وأنت؟ أنا من مالدباري. كم عمرك؟ عمري 8 عاما. وأنت؟ عمري 9 عاما. ما لغتك الأم؟ لغتي بنغلا. وأنت؟ لغتي بنغلا. ما جنسيتك؟ بنغلاديشي. وأنت؟ بنغلاديشي. شكرا. جزاك الله خير. السلام. মারহাবা। তো আমরা এই বিকেল শিফটে এগুলো শিখাচ্ছি, আরবিতে কথোপকথন, ইংলিশে কথোপকথন।